های عزیزم، امیدوارم که مثل همیشه حالتون خوب باشه. من مرتضی هستم و امروز قراره با هم گردشی داشته باشیم در غروب جمعه شهرداری رشت. امروز جمعه 18 آبان ماه و ساعت حدود 6 غروبه. به قول دوستان تو فضای مجازی، تراپی نه ممنون، میرم شهرداری رشت. فقط یک گردش در غروب شهرداری رشت و خوراکی‌های خوشمزه و چای آلبالویی میتونه دلتنگی جمعه ها رو به شروع ببره. جای شما عزیزان خالی. جمعیتی که میبینید تا ساعت 1 الی 2 بامداد هم در این محل در حال خرید و گردش و رفت آمدن. شهرداری رشت در سال 1356 جزء آثار ملی ایران به ثبت رسیده. خیابان‌های اطراف میدان در سال 1394 از حالت میدان خارج و به پیاده‌رو و سنگ‌فرش تبدیل شدند. از اون زمان تا به امروز این مکان تبدیل به محلی برای گردش و تفریح و خوردن خوراکی برای رشتی‌ها و مسافرین شده. بازار بزرگ رشت هم در پشت این میدان قرار داره. چند روز پیش ولاگی از گردش در بازار پاییزی شهرداری رشت رو در کانال قرار دادیم که توصیه میکنم حتما این ولاگ رو ببینید و با حال و هوای پاییزی بازار شهرداری آشنا بشید. قبلا هم ولاگی از نیمه شب‌های شهرداری رشت در کانال قرار دادیم. در پلیلیست مربوط به شهر رشت کانال ما ولاگ های زیادی از جاهای دیدنی و گردش در شهر رشت وجود داره که پیشنهاد میکنم حتما به این پلیلیست سر بزنید. اگر به دیدن زیبایی های استان گیلان علاقه دارید حتما کانال ما رو سابسکرایب کنید. در ضمن در کانال آشپزی ما هم آموزش انواع غذاهای گیلانی در فضای روستایی رو برای شما عزیزان قرار میدیم. لینک اون کانال رو براتون در قسمت توضیحات این ویدیو قرار دادم. خواهشاً با لایک‌ها و کامنتاتون ما رو در مسیر بهتر شدن حمایت کنید و برامون بنویسید که دوست دارید از کجای گیلان زیبا براتون ولاگ تهیه کنیم. در روزهای یک شنبه و پنج شنبه هر هفته در این کانال ولاگ جدید قرار داده میشه. امیدوارم که از این گردش لذت ببرید.
تک بدم آقا Hacı ne bana bol falan. Hacı bana hacı. Bana bol falan diye ayıp bir uğraşına buna. Ana Albaniye, Şirin Şirazi abla. مشكي میگیره میخوام Numarasını bana mobiline gönderersen. Buradan göndereyim mi?
نه اینجا سرخ بعد میدونی خوشی تو این شبا شب تولدت شدم مثل دیوونه ها تو این خیابونای شهر. یه سال گذشت از اون روزا اولین قرار ما گفتی صدات اون نگاه توی مونه واسه یاد گفتی به این پسر میخوام زیاد شب تولد یادت میاد دوتا شم در بردی کیفت